عتیق بھرا، اڄ اساں تیݙے کولوں شعر سݨݨ آئے ٻیٹھے ہیں۔ کوئی چنڳا جیہاں شعر تے سݨا۔ شعر سݨݨ آئے وے ساݙے کولوں۔ کمال محبتاں بھراویں دیاں، ساݙے کولوں شعر سݨݨ آئے وے۔ انشاءاللہ تساں ساݙو دل نال آئے وے، اساں تہاکوں دل نال شعر سݨیسوں اور سݨیسوں وی دل دے بارے نال۔ سݨ وت توجہ کر بھرا۔ او آہدے رات ساری دل کوں بے قراری تھئی اے۔ شئیت کوئی غریب دی دل آزاری تھئی اے۔ ہتھیں پیریں پو کے جی چھٹ پئیمی۔ جنگ جاری تھیندی ہئی، ہنج جاری تھئی اے۔ تہوں میݙے منہ تے مونجھ دیاں جھریٹاں ہن۔ رات میݙی مونجھ نال منہ ماری تھئی اے۔ کئی تیݙے ہجر اچ خوف جاری تھیندا ہا، اڄ اوکوں ونڄ آکھیں غش جاری تھئی اے۔ ٹھڈیاں ککڑ ہنجوں ہن، ٹھڈے یخ ساہ ہن، شئیت میݙے اندروں برف باری تھئی اے۔ توں ایں دل وچ خوشیاں دا آغا ہا، پیسہ اے جیب وچ، جیب باری تھئی اے۔ پیار دی بیماری آہدن ہک واری تھیندی اے، میکوں تاں اے سائیں موئی 100 واری تھئی اے، میکوں تاں اے سائیں موئی 100 واری تھئی اے۔